فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين وقال النبي صلى الله تعالى عليه وسلم الدين النصيحة أو كما قال صلى الله تعالى عليه وسلم صدق الله المولانا العظيم وصدق رسوله النبي الأمي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم وصل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكتك المقربين وعلى عبادك الصالحين وعلى أهل طاعتك أجمعين وارحمنا معهم برحمتك يا أرحم الراحمين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب يسر ولا تعسر ولا تنقص وتمم بالخير وبك نستعين يا فتاح يا فتاح يا فتاح قرآن مجید کا آیہ کریم کو میں تو برونٹ کن تلاوت سورہ بقرہ کو آتم سے اللہ تبارک تعالی ایمان والن خطاب فرماون ڈائریکٹ خطاب فرماون ایمان والن یا ایہا الذین آمنو اے ایمان والو یقین والو پچھ والو ادخلو فی السلم کافہ اجوتے دین اسلام اس منس مکمل پٹ آچ زمانے آخ مانے گو کہ اسلامک ساری احکامات مانیو کان چیز مزانیو مساوی کیں سہل شامک نہ پرت کان چیز زنیو اہم انسان خود گاڑی سوی جوان نظر یوت میں گسن چھ مشا تیل برابر کن یوت تمیز گسن وچن کنی جائے تل پمپ تمیش پتا تمیش پہاڑی علاقس گسن مش ایتی وچن کہ میں کوتا تیل لگی یہ بریک کرن چک مشا بریک ٹھیک کن یہ ٹرن دن نظر فوکشا برابر کن یہ وچن مے چا سٹپنی سیت کن اور یہ وچن جکشما سیت کن تم ساری چیز یم سیت منجلس وات گاڑی پور نظر دیوان گاڑی ہند کاغذات وچن مے چا ساری کاغذات سیت کن مے ما رٹن وات کن جائے یہ چھ کان چیز اتت غیر ضروری سمجھن کی معمولی سمجھن کی
اکھ پیوں تان وچھن اگر کان انسان دپ کاغذن ہند سہل یاد گو مے کرین چیک بت ووت تت روٹ کاغذن پٹھ کرس گاڑی بند دپن سٹیپن ہند سہل مے ٹر ٹھیک منزلس اس ووتمت کہین تو گاڑی گو پنچر تو وت گھس تیل دن نظر کہین تیل ٹنکی ون نسم بچ مجھے تیل گو ختم تب پمپ تہ کہین کت گھس کس ہے تیل گئی انسانس کن جائے گھن منزل آس دور سہ پور خیال تھوان کہ توت وات خطر ان چیزن ہن ضرورت تم برابر کن حج بار بار دن نظر ٹکٹ تجما ست کن پاسپورٹ کتنے چھ تھومت باقی چیز چھ ست کن دوستو یم گئی لوکٹ سفر ان سفرن من ہی وت کان انسان بیس مدد تہت یا اگر کی پریشانی تہ گس تو اکہ دون تو دمہ دہ وات منزلس مگر یوت گھن سہ سفر دوستو آز تان آو تور واپس کہین لک گئی امریکہ تم تہ آئی واپس لکھ گئی جرمن تو جاپان تم تہ آئی واپس حج تہ آئی واپس عمرہ کرن ول تہ آئی واپس ات فرمو شاعرن ہستی سے عدم تک نفس چند کی ہے راہ دنیا سے گزرنا سفر ایسا ہے کہاں کا فرمو کہ یمی زندگی پہ عدمس تان عدم گو یلی زندگی ختم گس ہستی سے عدم تک نفس چند کی ہے راہ نفس آگو نفس نفس گو انسان سن جان بیا گو نفس اگر پھر زبر تراؤ تیل بدلس مانے امیک مانے گو شاہ اے انسان زندگی کر قدر یت پہ نیرن گھن ہوت کستان شاہ شی دتمت ات کر قدر دنیا سے گزرنا سفر ایسا ہے کہاں کا یہ عجیب و غریب سفر اگر بی کن ملکس گھس تو دن بیگ سی بیگ چلاو ہینڈ بیگ ہاں تک مز گھن پھلن پھلن چیز آسن شراپچ گھن آسن لائٹر گھن آسن بیاکھ چھ لگیج سہ جہاز اندر کن آسن یڑ مز اتس تہ دنس نہین پلو یت خوش تیت آسنس لگت مگر یل آخرت کس سفرس نیر کہین بیگ چھس نلاؤڈ بالکل نہین بیگ رست کہین سامان وجہ سہ سفر تیتھ دوستو نال پلو دپ نال پلو چھس نلاؤڈ کہین کڑوس نال پلو ساری امس بدل لباس لاگن امس کفن لاگن پتہ یل درو یم پن یم وطن من ہے واپس کر حض یہ تور ٹکٹ چھسا کن یہ نا واپس زاں یا یہ واپس یہ درو یہ واپس زاں دپن سکندر اعظم یل گزرو توبوت بورکھ تم تم گڈن وصیت کرت تم لوکو یل بہ گزر یل مے پتہ توبوت بھرو ات چن تھو بن کن ات مز گنڈت کپنس مز دپن مگر مین ات تھو نبر کن کیا یہ ناز شریعت حکم کی نش سنت البتہ مے ہاون دنیا کن لوکن دنیا کن لوکو نمبر سکندر سند ات کم سند سکندر اعظم سند ات دنیا کن لوکو ہچو امس ون اتن مز کہین یہ درو خالی ہاتھ کیا درو درو خالی ہاتھ ات فرمایو حضرت شیخ العالم شیخ نور الدین نورانی رحمۃ اللہ نفس دتے اوڑے مینت گچکے چینت کرک نو فوت دم دیو حقس لال زن زینت نہ تو کل نفس ذائقۃ الموت اے انسان یہ غیبی نظام کہین چھ مرن پانے یہ کم وون سوال چھ پید گھن اک شکل سمجھو مے تم پڑھن پیشن نماز اکس جائے نماز پڑھت گو تعارف کور الیک سلیک دپن مہ آو فائر سینس کت شانو کن درو کپر کن درو
شاہدوں کی اندراو ہارٹس چکن پان آخر اچھا دوستو گو ریکاور کیا گو وما گزرے ہو نت اتت گچا کان ریکاور ربن فرموس چشن مارن چھ گچک بی ٹھیک بی بیاک جوان اس تم تو گڑ رکیت بہادر جوان تم رکو گڑ ٹرک تھون سائڈس بون ووت خبر اس چنجا کرنا کیا ہے اور آئے بیاگ گئے تم ٹر تل درا کنی پھول کیا یہ ہوئی واقع کیا جناز پڑوس میں جناز پڑوس کنی پھول درا کم مز ہمی گائے دن ٹر تل یہ سب کوئی بیاگ گئے اس نے پکڑ کنی پھول درا ساتھ میں سیتیت مینگی کتیت چکرہ سیتی پیو ہسپتال نوک سے گزرے ہو دوستو پان مرن کہاں کیا نفس دیتے ہیں اور ہی مینت گچے کئی چینت کرک نفوت دم دیو حقس لال زن زینت نت کل نفسن ذائقت الموت حضرت چپ نصیحت فرماون اس کوشر پوٹ اے انسان اسی غیبی نظام کیا اچھی شاہ گزرائیت کیا چھ شاہ شد گزرائیت اور آکھ اک شاہ مکلن آکھ اک دوست مکلن آکھ اک سکنڈ چھو وین سو اس مسجد پاک اس مجھے لیے سنیرو یہ گھنٹ گو سانی زندگی مز کام قبر آئے نزدیک رب سن ملاقات آؤ نزدیک اور قبر آئے نزدیک اس موت آؤ نزدیک سو غیبی نظام اس کٹت ساو بھی آگ گھنٹ نزدیک ڈیجیٹل بورڈ تو تانچ کھسنی سو دی بنوٹ کن پتہ یل آخ منٹ روز نماز کچ دوستو اسی الٹو وسن کیا کنہٹ اڑونزا ستونزا شونزا پانچونزا وہ بن بن چن پہ لاسٹ ٹور ترے ز اخ پہ کریک دون کیا اگر کان شنگی تیس نندر ٹھول آس ام دس کریک برابر اتھے کٹ سو ڈیجیٹل بورڈ سانی زندگی ہن کیا تک وسان اخ منٹ کیا گھٹن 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 خاموشی سان کیا خاج صاحب فرماون ہو رہی ہے عمر مثلے برف کم رفتہ رفتہ چپکے چپکے دم بدم سانس ایک رہ روے ملک ادم دفتن ایک روز یہ جائے گا تھم کر لے جو کرنا ہے آخر موت ہے ایک دن مرنا ہے آخر موت ہے نجتن انسان دنیا لاسٹ سے موت کیا لاسٹ سے موت پرت کنس انسان سن انجام کیا چھ موت ات موت متعلق کیا ارشاد فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یمس میانس امتس دہس من پنچ لٹ موت پہ یاد کچ لٹ یل مر شہید مر یل مر یمس پنچ لٹ موت پہ یاد قبر پہ یاد توبود پہ یاد جناز پہ پن یاد دوستو تمس گھا غفلت تاری سہا بے نمج سہا حرام خور پنچ لٹ توے اس پان پت پڑھن پنچ لٹ یہ دعا اللہم بارک لی فی الموت و فی ما بعد الموت برحال فرموس کہ شنمان ہند پہ انسان سن زندگی گلن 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 مکلاون لاسٹ سن پتہ آسان تھی کہین اور یہ ارشاد فرمو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو لا تزول قدم ابن آدم یوم القیامت عند ربه حتى يسأل عن خمس کس انسان سن قدم ہکن اکن اکن ڈلت تھس کو تھس کت کٹ ڈلنس قدم یہ اگر انسان کس بڑس افسر نش آئے تب یہ روز کھڑا سو ڈلیا پن جائے اگر دنس بت کر ہوکن تکن چھس کرن کر کیا تو رب العالمین برنٹ کن آسن کس چل گھ کت اللہ تعالیٰ فرمو یا معاشر الجن والانس ان استطعتم ان تنفذوا من اقطار السماوات والارض فانفذوا لا تنفذون الا بسلطان یا معاشر الجن والانس اے کائنات کے سارے جنوں تے انسانوں کیا یا معاشر الجن ان استطعتم اگر طاقت چھو ان تنفذوا من اقطار السماوات والارض اگر چلنو طاقت چھو چلو کیا چلو کت فرموک زمین تروین پھت کیا تروین آسمان تروین پھت تلان مے ویت انسان اگر چل گھ کت اکہ ملک گھس بیس ملک گھس بی گھس کت
اگر تمہیں بتراون زمین یہ آسمان ترائے ایتی اللہ تعالیٰ فرمو چلیو فرمو طاقت چھو چلن کی کیا ڈس گوت انسان فرمو کہ قدم ڈلن یقن تو یقن بنی آدم سن کہیں یوتان سوال جواب گھس کیا سوال جواب آج خاموش قدرت نچ نیکو کارس پوش مال نئے ترا دنیا مز ملک نہ سن سن پونٹ تو سن سن سیرے دن نہ شابشی دن بوزن ما چھ کہین نہ بنیا مزس تو نافرمانس کوڑ وسان بالکل نہ کہین خاموشی کیا اکسی دسترخانس پہ نافرمان تو فرما بردار مول فرما بردار نیچو نافرمان نیچو نافرمان مول فرما بردار یا الٹ نیچو فرما بردار مول نافرمان اکسی دسترخانس پہ بار کھیون اخ بے دین بیاہ دین دار اکسی دسترخانس پہ اکسی گاڑی من اور یور سفر کران اکسی مکانس من روزان اکسی دکانس پہ دشو بار کام کران یہ رل گڑ قصہ یہ چل یہ مگر معاشر کس مدانس من چل نی کی تب کیا اعلان گھس ومتاز اليوم ایها المجرمون سبحان اللہ مجرمون کیا مجرمون مجرمو کیا انسانوں نے کیا مجرمو علاحدہ گھسو کیا علاحدہ گھسو وہ کت کر مجرم علاحدہ حدیث پاکس من اک ملائک تمہیں تیوتہ بوڑ اتھ یل سہ مجرم الگ کر کیا کر دوزخس کن پکنائک یل اکے ات پلنائے ات کٹ پک پلنائک ات کو سہ ڈوزر چھ شین تلن تو تراون یوگ سن مشین حس ات کٹ پرمت ات کٹ تل انسان اکس مچھ مز ست ساس نفر کس نفر ست اکس ست ساس نفر کیا کر انسان تی بس طاقتور بس کتھ اس لیے فرمو حتا یس الان خمسن ایتس کال سے پانچن سوال جواب چھ دن کچن ان عمره فیما افنا اللہ تعالی فرما سوال دی حساب یس میں چھ زندگی دی چھ یس میں چھ چھ می زندگی دس مے اچھن ہن گاج دت مے کان دت مے زیو دت مے دماغ دت مے جسم دت مے چان خطر بنوم آکسیجن پت بنوم تریش پت کم کم پوش بنائم دنیا من چانہ کھین خطر کوتا سامان کھوڑم زمین من کوتا حل کھوڑم اور میون ساس بدی قسم گلس خبر کتیا قسم بازر گس تو بازر بھرت یتن کیل وول ہوتن سنتر وول ہوتن دان کنن ہوتن باقی سبزی وول سبزی ساس بدی قسم یہ سوری یہ کور میں چانہ خطر آفتاب کھوڑم زون کھڑم تارک کھڑم یہ سوری کورم یہ دم زندگی ول آدمی حساب آدمی گوڈنک سوال آسس ان عمری ہی کیا مگر لفظ کیا آہ فیما افنا کیا ول ون زندگی کت کرت فنا زندگی کت کرت اما یہ کیا فرم زندگی کت گزارت یہ تے ہکنس ونت زندگی کت خرچوت نہ فنا کت کرت کیا امیک معنی گو کہ یس زندگی دسمس اسی مرن پتہ دپیک اکھ گھنٹہ ان بہ سو اسن تھومت صندوقس من اکھ گھنٹہ بند کرت یہ گو ریزرو کیا گو دپن اکھ رت تھو یت مز کت مز یہ لگی مرن پتہ دو تو اکھ سیکنڈ چھ ہیکن تم ریزرو تھیت تھائی کیا اس دے فرموس زندگی کت کرت فنا کیا سو چھس نکی سو چھس ن یہ فن ہوک لفظ کیا جاو ام موجوب کہ یہ ساڑ ہے تمن زندگی آثار کیا آثار کے نشانات کیا کیا نشانہ چھاڑ ہے تمیک دوستو کہی نشانی نہیں مس بجرس من ساڑ ہے پن جوینی بجرس من ساڑ ہے سکت یہ ست مکلے کھاوا اس وچمت یل سا جوان اس آج علماء کرام مثال لچمس یہ کیا فرموک فنا کت کر زندگی فرموک اک چیز چھ پھٹن کیا چھ پھٹن مگر فنا چھ گسن کی سہ گو شیش پھٹ شیش کھنچ موجود دپس نم گئی شیش کھنچ نم گئی شیش کھنچ سانس علاقس مز پہل بروٹ نیون تیر آج تیش نیون اور نیور ونان تر کھسن اس اوٹ زسنا اڑپری نا پیر گلی کن تم زمان اس وت پت تور کھین تو پیدل اس پیون گسن ون تم تور ون ون ہے کاٹ مود کیا ہکر مود دانت مود دپس نیال کت چھ کیا نیال ہاو
یعنی ژٕ ہاو داند سٕنٛز وۄستہٕ کَتہِ چھِ داندَے موٗد وۄستہٕ وٲج تہٕ ژا کِنہٕ مےٚ ہاو بہٕ پرٛزناوَن بَستہِ پٮ۪ٹھ یِہوے چھا پَنُن داند کِنہٕ اَتھ أمِس ہسا پیوٚو سُہ موٗجوٗد تھاوُن نیال گوٚو داند موٗد مگر نیال چھُس نیال کینٛہہ نَتہٕ کینٛہہ چھُس وۄستہٕ چھَس موٗجوٗد اور دوستو پیالہٕ پھُٹ پیالہٕ کھٔنۍ چھُ موٗجوٗد کیٛاہ مگر شِنَس پیٚیہِ 4 فٕٹ کٔژ 5 فٕٹ شیٖن پیٚیہِ 2 فٕٹ 3 فٕٹ شیٖن پیٚیہِ رٮ۪تھ جورا تارٕ گٔے ژھار تہٕ کَتہِ چھُ مۄکلیو قٕصَے باغَس منٛز تہِ اوس شیٖن چھُنہٕ باغ بٔرِتھ گاسہٕ تہٕ خانٛد تَتہِ لیوٗنہِ سۭتۍ داجہِ سۭتۍ تَتہِ تیرِ نہٕ کِہیٖنۍ گوٚو شیٖن گوٚو فَنا شیٖن گوٚو یِتھ کٲٹھۍ أسۍ شِنہٕ وۄنۍ فَنا چھِ گژھان یِتھَے کٲٹھۍ چھِ اِنسان سٕنٛز زندگی گژھان فَنا تہٕ أمِس یی وَننہٕ معٲشر کِس مٲدانَس منٛز پَنٕنۍ زندگی کَتہِ کٔرٕتھ فَنا کیٛاہ اور اگر دوستو أمۍ یہِ پَنٕنۍ زندگی آسہِ شریعت کِس ٹَپَس منٛز گُزٲرمٕژ کَتھ منٛز شریعتُک ٹَپ آسہِ کَتھ آسہِ ٹَپ حظ ٹَپ چھُنہ آسان سُہ ٹَپ یَتھ منٛز ترٛیش تھاوان چھِ باقٕے تھاوان چھِ آب تھاوان چھِ توٚملہٕ ٹَپ چھُ آسان یِہوٚے یہِ کیٛاہ حظ چھِ میون میٛٲنۍ زندگی کیٛاہ چھِ اگرچہِ اَتھ شَکٕل چھِ بَدلیمٕژ یہِ چھُ وۄنۍ گوٚمُت لِکوِڈ شَکلہِ منٛز تبدیٖل مگر آبہٕ ٹۄپھ چھُس موٗجوٗد اور اگر أمۍ ٹَپَس منٛز یہِ بٔرمٕژ ٲس نہٕ کِہیٖنۍ یہِ چھُ شۄپیمٕژ زٔمیٖنَس یہِ شۄپیمٕژ فرمٲوٕس اے اِنسان پَنٕنۍ زندگی گُزار شریعت کِس ٹَپَس منٛز کَتھ منٛز شریعت کٮ۪ن حدوٗدَن منٛز ییٚلہِ معاشر کِس مٲدانَس منٛز یی پرٛژھنہٕ زندگی کَتہِ کٔرٕتھ فَنا یہِ کیٛاہ حظ چھِ کیٛاہ یہِ چھے موٗجوٗد یہِ چھے کَتہِ چھَنہٕ فَنا کٔرمٕژ مسجِدِ منٛز کَتھ منٛز تِلاوتَس منٛز ذِکرِ منٛز یادِ خۄدایَس منٛز حلال کَماونَس منٛز حجَس منٛز عُمراہَس منٛز غریٖبَن غُربَہَن مَدَتھ کَرنَس منٛز دورٕ دوٗب کَرنَس منٛز جِنازَن منٛز بٮ۪مارَن خبرِ گژھنَس منٛز شاہ خۄدایَس برونٛٹھ کَنۍ وَدنَس تہٕ رِونَس منٛز اِشراقَس تہٕ چاشَس منٛز یہِ چھَم زِندگی کیٛاہ چھَم واہ واہ سُبحان اللہ سُبحان اللہ أکِس أکِس شاہَس چھَن قدر کٔرمٕژ نفس دِتے اورَے میٖنِتھ گژھکھے چیٖنِتھ کَرٮ۪کھ نہٕ فوت دَم دِیِو حَقَس دَم گٔے شاہ کیٛاہ یِم تہِ رۄبَس کٔمِس دِ دَم دِیِو حَقَس لال زَن زیٖنِتھ کیٛاہ اَکھ شاہ چھُے اَکھ لال اَکھ شاہ چھُے آ دُنیِہُک لال نہ حظ یِمَے ییٚتہِ پٮ۪ن دُنیِہِکۍ لالہٕ جَوہر پٮ۪ن ییٚتہِ دَپان دُنیاہَس منٛز چھُ بوٚڑ ہیٖر کوہ نوٗر کیٛاہ چھا کِنہٕ سُہ نِیِو انٛگریزو پانَس سۭتۍ کیٛاہ نِیوُکھ دوستو ییٚلہِ قیامت یی کوہ نوٗرَس نہ توٗرۍ کِنۍ سُہ پیٚیہِ ییٚتہِ کوہ نوٗر تہِ پیٚیہِ ییٚتہِ دُنیِہُک مالہٕ دولت پیٚیہِ ییٚتہِ بٔلکہِ زٔمیٖنَس منٛز یِم خزانہٕ کھٔٹِتھ چھِ کیٛاہ چھِ خزانہٕ کھٔٹِتھ چھِ قیامتٕکۍ دۄہ نیرن تِم نٔنۍ مگر رَٹَن وول آسہِ نہٕ کٕہٕنۍ کیٛاہ یہِ کَتہِ حظ چھُ لیٚکھِتھ یہِ حظ چھُ لیٚکھِتھ قۄرانہِ مجیٖدَس منٛز کَتھ منٛز اِذَا زُلزِلَتِ الْأَرْضُ زِلزَالَهَا وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا اللہ تعالیٰ فرماوُن ییٚلہِ أسۍ زٔمیٖنَس ٹاس کَڑو کیٛاہ بُنیُل حظ بُنیُل مگر یہِ دُنیِہُک بُنیُل نہٕ کینٛہہ ہٮ۪ٹھ لٔج یِتھ کٲٹھۍ نوٚے نوٚے گوٚو کٔژ مکان پیٚیہِ ؤسۍ نہ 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 أکِس شخصَس چھُ پٔتلہٕ اَتھَس منٛز کیٛاہ چھُس تَتھ منٛز چھُ کانٛہہ کھٮ۪ن بیٛاکھ شخص آو ژوٗرِ ژوٗرِ پٔتۍ کِنۍ وارٕ وارٕ تٔمِس اوس بوٚڑ پَڑ اَتھَس منٛز کیٛاہ تٔمۍ ترٛوو اَتھ ٹاس کَتھ پٔتلَس ترٛووُن ٹاس دیُتُن ہور دٲرِتھ یہِ ژوٚل نہٕ أمِس اَتھ منٛز اور أمۍ کۭتیٛاہ ڈُلگٔنۍ کھیٚیہِ یہِ اَتھ منٛز اوس چاوٕ نٮ۪بَر لاینہِ کِنہٕ اگر کَترِ اوس تَتھ روزِ نہٕ کِہیٖنۍ تَتھ روزِ نہٕ گوٚو اللہ تعالیٰ فرماوان بہٕ ہسا ترٛاو زٔمیٖنَس ٹاس اَکھ کیٛاہ ترٛاوَس یعنی نٔے نٔے گژھٮ۪س نہٕ کینٛہہ اِذا دُکَّتِ الْأَرْضُ دَکَّا کیٛاہ اَکٕے ٹاس وَحُمِلَتِ الْأَرْضُ وَالْجِبَالُ فَدُكَّتَ دَكَّةً وَاحِدَةً قۄرانِ پاکَس منٛز اَکھ ٹاس کیٛاہ رۄب سُنٛد ٹاس سَو سُنار کی اِکلو ہار کی پَتہٕ کیٛاہ گژھِ یہِ زٔمیٖنَس منٛز أنٛدرٕ کَنۍ چھُ سُے سورُے نٮ۪بَر لاینہٕ کیٛاہ وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا زٔمیٖن کَڑِ سورُے أنٛدرِم دی نٮ۪بَر دٲرِتھ اِنسان دَپہِ وَقالَ الْإِنسَانُ مَا لَهَا دَپہِ خۄدا یَتھ کیٛاہ گوٚو کیٛاہ خزانہٕ چھِ سٲری پیٚمٕتۍ مگر رَٹَن وول چھُنہٕ کٕہٕنۍ أتی دی اِنسان ڈٮ۪کَس ژٔنٛڈ حدیٖث پاکَس منٛز دَپہِ اَفسوس ییٚمے خٲطرٕ کَرے مےٚ بٲیِس سۭتۍ لَڑٲے کَمہِ خٲطرٕ مےٚ نالَس ژھٕنۍ تھپھ بٲیِس مےٚ مٲلِس نالَس ژھٕنۍ تھپھ
ہمسایہ سے ستمس دے مقدم بوجی کرم افسوس یہ میں مال خطرہ خاندارن دے طلاق خاندارن کہ جہیز کیا جو انت جہیز کیا جی یا کمپان کیا جو انت افسوس یہ میں خطرہ یت نے کانس پرسن والی یا چن کانس نفسی نفسی ہوند عالم آس کیا آس نفسی نفسی ہوند عالم آس سکس کر مالس پریا چلن آسن سی چلن آسن دوستو اس قرآن مجید کیا آس رب سو منگن اے رب یقین کراتا کیا پاس ساری مسئلہ کیسے نس حل برحال چھ موضوع الگ تھب اتھی اللہ تعالیٰ کیا فرمو اے انسانو مکمل پٹ چکت مز دین اسلام مز بیاک مانے ایمان والو ظاہرن تی بنیو فرما بردار باطنن تی بنیو فرما بردار ظاہرن تی بنیو فرما بردار یہ تو مت اسمان شاک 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 گزرو مت سٹھا تھا دی پایوک شان بڑ علم تو بڑ پایوک ولی خدا حضرت مولانا قاضی ثناء اللہ صاحب پانی پتی قاضی ثناء اللہ صاحب پانی پتو زبردست شان بڑ واریا تھزکا امس متعلق ہند پیرن فرمام کم پیر کس حضرت مرزا مظہری جانی جانا رحمۃ اللہ علیہ تمو فرمو ثناء اللہ یل مے نش یون کیا مس اندی علم حبت گسن کیا آ کتاب چھ لکٹ کیا عجیب غریب کتاب فارسی مز مالا بدھ امین کیا کتاب کیا ناؤ ناؤ تھی کیا تھونس امی مانے گو سہ کتاب یم ورن چارے کیا سہ کتاب یم ورن فارسی مز اتھ مسئلے مسائل بہرحال یہ اس اکہ دہ پنس وستادس نش بہت قاضی صاحب کس خاتون اکائے حضرت شاہ عبدالعزیز صاحب محدث دہلی رحمۃ اللہ مسئلہ پرسن الحمدللہ مسئلہ کیا پرسن دنس نہ کل خوش خاندار کیا کل خوش کوشر ترجمہ کل خوش کیا گو اس بار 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 خاندار سے کیا سو یہ لڑائی کر جھگڑ کر سو گھر کیا امس ون رفیق حیات کیا رفیق چھ دوستس کیا دوستو بز گشن زندگی گزارن یاران پٹ کیا بالکل دوستان دوستان ہن کہ اس میں مہنی بھائی اس میں نوکر نا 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 رفیق بے رفیق زندگی کیا پتہ چاہے تم خام مکانس مزن یا پختہ مکانس تب تو ہوتھ پہ واٹ تم پہ باسمت استن کھان یا چدی تمل استن کھان سہ الگ مسل سہ گند تم ترام بان استن پہ یا کترو بان استن تو الگ مسلہ ہے مگر یہ وم زت پانو زندگی گزارن یہ زندگی گزارن دوستان پہ کیا اچھا مے ون دوس سے پین پتہ لڑائی کران سہ کت گپر اتھے کٹ بہرحال اڑ کل خوش تھی خدا کرنے ہدایت کیمو پن خاندار واریا ستام ثلنس واتنام ثلہ ہن تو مگر تم ثلنس وارے شرین کیا کریں گھر گھن تم دپن ہے اچھو تھی نخ واجم اچھو تھی یور کت بہرحال وہ تم بچار گزارن اتھے کٹ زندگی کھانا ون کن سات اڑین گئی ترہ وری خاندرس کیا تم ترہ وری گئی اس تو پتہ کھان کیا آج یل رز تو گز لگ مشر کس مدانس مز دوستو ات ظلمس کت چن حج تہ نینس عمرہ تہ نینس تحجد تہ نینس زکات دن ست نینس سوری نینس وجہ کیا فرمو کہ ظلمس بدلہ دن کیا پن خاندان کورم ظلم ہم ظلم کھو زیادہ خطرناک یس وفادار ست کورت بے وفائی ہند معاملہ ایک صاحب صبن کو رض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان علی مملوک تین ان علی مے کیا حظ چھ کین غلام گرے تم کیا زاپس ونن کل ساتھ بی کرن خیانت بوش تمن چپاتا چپاتا سنن مے کھنگا ون گت سنن تا مے ون تو میون تو تہن معاملہ کیا اش ماشر اسمس فرموس میں صاحب صاحب مسجد کس میدانس من یہ چھ ان تو چھ غلام تھی کیا ٹھیک ان چین انصاف ترکڑ یہ کھڑا کر کمس انصاف میزان عدل میزان ول وزن یوم اذن الحق
Allah Taala farmaan tam luk su wazan haq to poz kya fas ekis potris mas trayan chanyan gulaman hus sana farmani to bi su khayanat ekis potris mas bi us potris mas trayan chon phatkar yisitiman dan tapot us karan kya kya osak wanan bi chapata wapata ji kya kya ye at karan wazan kya agar sachan barabar lish kya lish sachan lish yid quintal yod tid quintal ji farmos ki na lena hai na dena hai na lena hai aach na khod gumut kaite duniya asman aur agar tihuz khayanat zyad goblish tat muqabal us chit kam hi timan dan dapat karmut ki wani badl han sui chadin tihuz niki yin han timan timine chawal karn aur agar chan dan dapat zyad us تہ خیانت تم کھت کم پوتر اس چون گوب فرموس صحیح قصاص پروردگار کس صحیح قصاص ہی بدلی چانی نیکی ان سے نش نن تم ان چان غلامن دوستو سوس نس مفتی صاحب بروٹ کن مسلہ بیان کرن کی سوس نس مولانا پرچن یہ مسلہ سوس پرچن ڈائریکٹ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم تمس پتہ یقین خدا سن نبی یہ زور نبی یم فرمائیں تی گیم فرمائیں یل تمس فرمو انصاف ترکٹ گر پروردگار کھڑا یہ بہ پن مون دل ون اندر تمس آس تصورس من آمت پز پہ اخ ترکٹ اخ کیا کرک ترکٹ کھڑا کیا کرک اکس پوترس من تروک ہو اکس من تروک اتی ترس فکری کہ اگر مین ڈان ٹپٹ زیادہ درائے آس تصورس من میان نیکی میون اعتکاف مان ساری نیکی نن بقدر ظلم سی کر حوالہ مان غلام حدیث پاکس مز کیا تم یہ بوز کیا فتح رجل سو شخص ون بوٹ نا اتھ بروٹ کن کن دراو یوکن لوگن ودن کیا کیا لوگن ودن اد کیا کر لوگن یوکن ودن ہائے ہائے کر مان خدا مجھے کیا بن مان خدا فرموس رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو چې چې نه آیت فرمت ول وزن یوم دین حق اس کرو انصاف اس طرح کرتا ہے کیا کھڑا آو بھی واپس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ حض تم کرن بھی خیانت کیا کرن تم کرن بھی بگس مشبور کینت کیا وان خطر کو تہ کر برداشت نہ حض باسن بچن چھ مشکل بچن چھ یہ چھم نو پتہ یہ پات کن گو تات من مان طرف زیادتی گمس کن تہند طرف مز اکی وت باسان مجھے باسان بچ نش کیا حضرت تھی روزو گواہ مے کر تم سری غلام آزاد نہ رہے بانس نہ بجے بانسری مے کر سری غلام کیا تھی روزو گواہ تھی روزو سوال ام سی گیا تہد یہ حق معاف سیودی کتھا ام کر غلام آزاد کیا کر کس کر پن پانچن شن مہن صرف بتس پہ یوت آنخواہ روست تمہن دسو نیرو یوت کاربار گو بہت گھس نا یہ کور سوری تم صاحب صبن برداشت تو مگر مدانی معاشرس من لگ ترکڑ یہ نہ مے برداشت گھن اور حدیث پاکس من کیا تم زمان یہ فضیلت بیان کرنا آج سن غلام اس غلامس آزاد کر کیا تمس آزاد کرن ولس کر پروردگار آزاد از نار جہنم از نار ام کر اکی آزاد کی ام کر جماعت اخ آزاد یہ اس یقین کامل کمن صاحب صبح اس یقین کامل ادت بروٹ کے تو دوستو یہ من بوزن ہند ظلم یہ ضروری خاندار نے اس کر خاندار ظلم نہ الٹ تہ ہک گشت کس خاندار کر ظلم خاندار کر ظلم کمس خاندارس پیتس پیتس پر اس ڈان ٹپٹ کرن سہ دپان تراوان تو کر کیا شر اس انسان سوچن کہ لکہ ہند بار ہت گھان معاشر کس مدانس مس تب دپا پہ کنس مین بہر تل تو قرآن پاکن فرمو ولا تزر واجر تم وزر اخرا بہرحال یہ خاتون آئے حضرت شاہ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ خدمت مس مے خاندار کل خوشک کیا کھچ شرارت دپنس اگر مالن اگر مل سند گھر گئی کیا اردو وچن اگر تو باپ کے گھر گئی تیل چی طلاق کیا اکی نی کی واریا تر طلاق سے تیل یہ کچھ زیادتی
Dosto kya malum gachi na sir? Yu zulm hoye jano panyan khandanian karan? Haan kal paga kal tas lagu jis thoda paabandi tapus yiz azad dimu samuj panis panas kam se kam prasanta as phone as karan bagesh malum magar kitkar lagavu jis paabandi mishna mol moj aise yot emishna mol moj emishna mohabbat timan sweet Alanki Miles must come in the Yugosaran, Zad is in the Yugosaran, where you smash. Kazi, who were you so cross candor? Stowery, Punsuri cross candor, Sir is in the Yugosaran. Where you, Mother Milenuk Mohammed near Saragamus. Yet Alakas must sign Bastians a cartoon art, such winches nine when you muska. Nine is nine. Not 9 years, think about nine, yeah. Should any One year old princess sank it upon Nuan Malincha, Tiki? Yeah, Nuan Malincha. Those two cast me any worlds in Mohammed to Malin Mohammed. So just super the gasson, so get great angry. Is the you power in the Laga was thinking, M. Lagam's power in the Dons, Agar Wells and Garbe Stratalakshi. There was Bunas Gas Patrini. Tigas to Mr. Spataki Telpian Tratala, Katunatalaki Mollak. Yeah, you think toward the smells and Garbe was the luck. So go before Biamarti, he should have regressed. You spap in the essence like Muselman. When go Melis in Tigal, Melistago, Mol Guzro. When she puts some muftis of his muscle, a kiss to beast. Hem your window by Hakaga Sitkin, the Kamaskam Butushes. One Kamaskam, Mol and some Butushes now. Moses Pata Gastalaki and pay my kin one game of the service, a kiss to Sariunus Talaki, yeah? Peter. Shout the Laziz Madis Delunter. It's a deep beat, and it's put some muscle. Every person, the most hazard it cut to muscle to be hacked for Timo for most not to be talak, talakim all lak, yeah? At yours with Kajisana Ula, Pani Pati Ramtala, Malabudawala, Kron, you must look for Mokandi Elmuksme Barjavan. Hemkur Panis was status as Hazret Michaiz, yeah? But you must have muscles Jawab. Timo for most is Jazach. For most, I'm sure near gas can pay in the talak. Yeah, Shasabu for most, Kaji so. You just got her chair. Kaj base in the talak? Ye Arbi do multi halkit. Jagger to Babke Gargito to the tin talak, talaki monlak. You think that's talak base? Kaji so won't catch about it. No, Hazrat Usne Kahata, I got to Babke Gargita. تجھے تین طلاق ہے اس کے باپ کا انتقال ہو گیا اب وہ باپ کا گھر رہا نہیں اب وہ باپ کا گھر وہ تو بھائیوں کا گھر ہے کیا اگر جائے گی یہ بھائیوں کے گھر جا رہی ہے باپ کا نہیں کیوں وفات کے بعد اس کا گھر وہ رہا نہیں اس کا گھر وہ ناز گھرائی کیا وستادن تو کھڑا گس کیا ڈیکس دمائی بوس ڈیکس دمائی Jitna Dekas was, Tim's Kaji service. For most, Subok Imami by Haki, Yemi Zamanuk. Subok Imami by Haki. Tao is Tim's like by Haki, Wakt, by Haki. And so, Elim to come to Latan Zabrasaka or Buzargi teacher. Emil Yakmut Tafsir Tafsire Mazhedi, Tafsire Mazhedi. MC Panis Pirus Nis Nava Spirit. You want one winches out on Untas Grak was Tatsun now, baby Pirusun. پیر حضرت مرزا مزاری جانے جانا رحمت اللہ تنسی ناوز پر تون تفسیر مزاری کیا عربی اسمز وارہن جلدن مز تیت پونچی لکھت کیا یوسی اللہ تعالیٰ فرمو ادخلو فی السلم کافا ظاہرن تیو چو اسلام اسمز بویتنن دی کیا فرمو یوسی فرمو کہ ظاہرن آت پیٹ حق کو ہمت کری تو کرو کوشش چوئی ظاہری اعتبار مگر بویتنی اعتبار مکمل اچون اسلام اسمز خدا اسم فرمان بردار بناون سون روتی تو دل تی فرموک ایچو صرف اولیاء اکرامن حاصل کمان اولیاء اکرامن کیا فرموک ایچو اسلام اسمان ظاہرن تی تو بات یعنی ظاہری طور تی بنیو تی فرمان بردار تی وفادار بیتنی اعتبار تی بنیو فرمان بردار تی وفادار قرآن پاکن فرمون کی صرف ظاہری گناہ ترائیو فرمو وَذَرُوا ظَاہِرَ الْإِثْمِ وَبَاطِنَهُ اللہ تعالیٰ فرماون اش ایمان والیو ترائیو گنا کیا ظاہری جی ترائیو تو باطنی جی ترائیو ظاہری جی ترائیو تو ظاہری گنا سارنی پاتھ ہی اچن ہن گنا کنن ہن گنا جئی ہن گنا
آج امت زیادہ پہن آسان بوزن یہ حض ریکارڈ کیا نہ ساز سنتور چلان یہ کنن مز کیا ام سب کتنا نقصان بظاہر انسانس مزہ یو بوزن ساز سنتور امس یوتہ نقصان گھن ایمانس کت ایمانس زد نفاق نفاق گو ظاہر اخ تو بوتن اخ ات متعلق کیا فرمو ارشاد رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو ان الغناء ينبت النفاق في القلب كما ينبت الماء الزرع او كما قال صلى الله عليه وسلم فرمو کہ بے شک ساز گون کیا مزامیر باجے گاجے یہ سوری ينبت النفاق یہ ایمانس ختم کرن اندر نفاق سے ہرراون نفاق سے کت پہ یت کڑ آب لدن چھ باغس کھسیل استن مکئی استن رازما استن کان چیز یم زر زر گئی کھیتی یت کڑ آب لدن سویت تازگی یون چھ کت فصلس سوئی تازگی چھ نفاقس کت یل انسان ساز بوزن چھ کیا بوزن فرمو بسوزس پروردگارن دنیا من ساز ختم کرن خر ساز دوستو ناپکی استن اخ کوینٹل سوچ ناپکی اگر اکی کلو آس اگر اکی قطر آس یہ ضروری پن موبائلن ہن یہ رم ٹون بدلاون یہ ساز گوس نا آسن کی اور یہ ساز وہ تو یم پان یہ ساز منح کر مسجد نبوی کیا مائکس چلان تتہ مائک اگر سچن پتھر پی کیا سچن سچن تک گھن ٹک سہ نیر نبر کی مائکہ من تس مضبوط مائک تک زبردست بدنصیبی ون بدنصیبا اخس گس یا دمس صفس من تمس نماز من آو تمس فون مگر آس ریکارڈ کیا آس یہ ریکارڈ چلو خوب دوستو مسجد نبیس ساس بزائی مائک ساس بزو مائکہ من درو ریکارڈ ساس بزو مائکہ من کیا درا ریکارڈ درا مائک من یم تک بزرگ خبر اڑ مسن وشت پیمت کریکر ناد وت ودن کیا وتنا یت کیا گو خدایا یت کیا گو یم چیز گھن معمولی زان کی پہر پت پہ بلڈ پریشر چیک کر کیا ات گھن یہ اپ ڈاؤن گھن دوستو یل بلڈ پریشرس یوت وات شوگر لیول وچن پہر پت پہر کیا تھان وچن وغیرہ ہوئی وچن اچھا وچن شریعتن کس چیز کور حرام کس چیز کرن حلال اس لیے پڑھن وزارو ظاہر الاسم و باطنا میانو بندو ظاہری گناہ ترو باطنی گناہ ترو حدیث پاک پڑھ مے ات دین نصیحہ کیا آخری کلام تو دھیان مے کن کیا کلام سبحان اللہ رسول پاک صلی اللہ علیہ وسلم ات دین نصیحہ فرموک دین کت ونو دین گو وفاداری کیا ہے دین کا چناؤ وفاداری قلنا لمن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قلنا لمن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارضا کرنا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہاں سے وفاداری کیا دین سنا وفاداری اب دین نصیحہ دین نہ وفاداری فرمو کس وفاداری فرمو فرمو للہ کیا ولی کتابہ ولی رسولہ ولی ائمۃ المسلمین و عامتہم فرموک وفاداری کریں دین گو وفاداری کریں پروردگارس کمس ربس کیا وفاداری کریں وفاداری کروس کروس نا اگر آنک مفت دس نا آن کی ول ورس کروس شکریہ یم پروردگارن چشمہ دس تم سن شکریہ شنا کرن دند ول کر دندس فلنگ کیا کرن پونس ہتن کمپنیا ہتنی اس مولوین مفتس من سوری شا شین رتن کرو السلام علیکم یم پروردگارن دند ووٹ دت سہ کیا یاد پیون کانس دت بوٹ سست پہن شکریہ کروس یا مفت اگر دت دپن نیر حس بہ نظر رٹے پونس سے کہین سہ رود ورس یاد یتس کالس بوٹ یم پروردگارن کھور دت سہ کیا یاد اولاد ٹٹھ کیا یم پروردگارن اولاد دت سہ کیا ٹوٹھ باغ ٹوٹھ یم پروردگارن باغ دت سہ کیا ٹوٹھ گپن تیر ٹھ گاؤ دہ کلو دھد
یم پروردگارن گاو چھس سکھا چھس یاد پیون یم رب العالمین یو دود بنو امس گو منس لبن خالصا کیا خالص دود سکھا چھس یاد پیون پنس گرس سس محبت یم پروردگارن گر دس سکھا چھس یاد اس لیے فرمو للہ کیا ربس وفاداری کر دوستو وفاداری کن سات کر ملازم تھی وفاداری کیا سیلز مین تر وفاداری چاہ کن پروردگار صرف وفاداری یوت کریں کی بلکہ پروردگار لول بر کیا محبت حض محبت سبحان اللہ نماز پڑھیں یہ صرف یہ زان کی ون کیا کرو وی نماز نہ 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 یہ گھس گبن انسانس نبر اس قز اک پرانے زمانہ قز اس دوپمت اس نماز پڑھ تہن ناؤ سوزو یور تو تمس دمو سزا کیا بڑ اخس سس نماز پڑھن کہین ون اس ہفت موجود پڑھن نماز تم ون اک دمس پنہ نش تم ون سی بہو کیا ارے بہو پانی کا لوٹا لاؤ کیا آب نڑن ارے بہو پانی کا لوٹا لاؤ قاضی کی جان کو رو تو قاضس ودا قاضس اگر تو نماز پڑھ قاضی دی سزا اکھ نماز اشیست اکھ نماز اش بیاکھ نماز نماز عشق کیا محبت اش نماز کیا اللہ اکبر کیا اے پروردگار وش میں ماشی اتر مس کے کیا چانی موجب تروم سوری او توے شنا ات تلن تھود ان اپری زن گنڈ ہاو ش ات تلن ضروری تھود بی مازت گچھن روزن چوبلس کن کیا دن اے پروردگار وہ سوری تروما چن قلم چھس نتس مز کہین موبائل چھس نتس مز اللہ اکبر شاہ نظر تھون برون کن کیا عظمت رب سن شان تصورس مز شاہ چن اتی لوگن پت مناجات کرن نہ پھر دچن نہ پھر کھوڑ محبت اس نماز کیا دپن یہ محبت آسن اولیاء کرام کمن اس تو چھ مگر وولٹیجس کم وولٹیجس یہ گھس نا وولٹیج ہورن یل محبت تو غلب آشی کیا دوستو تیل ترائی انسان نندر تی چھنا مسئلہ ہی تمس نش روز تر روز کیا ترنی آب چل بوت اس ون ہندور آب میں تو ہندور تروا تو فکر ترنی آب کیا چل بوت حضرت مولانا روم فرما رحمۃ اللہ آج محبت تلخا شیری شود کیا ییل چا محبت گھسی خدا سند تلخ تہ باسی میوٹھ کیا روز در روزن باسی میوٹھ سلی وتن باسی میوٹھ آز محبت تلخا شیری شود آز محبت نار نورے میں شود آز محبت فضل چھ محبت گھسی پروردگار سن یاد تھی چنس نارس تہ بن نور کیا ونس ابراہیم علیہ السلام تمس آیو نا جبریل تمہ سات علیہ السلام دپنس ابراہیم بہ چھور نار چھور کن جبریل میں ہکیا چھور کن اکی پچن ٹاس اخ ترائس کیا زمین روزن سہ گھس سوری ختم فرمو سہ پانے آمت تم سوز کنس سہ پانے آمت کن تو نا بہ حس پانے بس دس مے چین ضرورت کی مے چین ضرورت کیس کیا دس مانس محبوبس سوری پتہ مان محبوبس اگر سہ اتھ مز خوش تو بہ دس اگر ات مز خوش بہ دس پرواز چھ مے کیا کرن تک پروانے کو چراغ ہے بلبل کو پھول بس صدیق کے لیے خدا کا رسول بس ابراہیم علیہ السلام خدا کیا نیر گس واپس السلام علیکم جزاک اللہ دوستو ترو کیا ترو کا چن اللہ تعالیٰ کیا فرمو قلنا یا نار کونی بردم وسلاما وسلاما علی ابراہیم پروردگار کو سودی آلو نارس کمس اے نارا کیا آ گس چھت بردن مگر اتنا زیادہ ٹھنڈ گھس امس لگ تر وسلاما کیا امس گھس آرام کیا گھس اندو وندو بنو ات پوش باغ کیا بنو اس نے فرموک از محبت تلخا شیری شود از محبت نار نورے میں شود از محبت خار ہاں گل میں شود محبت از مجھ کنٹ تی باسن بد کیا پوش اس نے فرموک چکر پروردگار سن عبادت مگر تات مجھ گھس محبت آسن پیتی کیا یہ زوٹ موضوع تھو بہت اتھی فرمان ات دین النصیحہ دین چھ وفاداری رب العالمین اس کمس
wali kitabihi din chu wafadari tanji kitabi sit kat zuba qurani majid ami wafadari kach panch hak kach mumkin kun jaye kin alawati asit baharal kitab masjid panch hak ki jaye azmat kya achan wazahat karin ki mohabbat itaat tilawat ishaat wali kitabihi wali rasulihi kya Deen to now, wafadari karin, tanjis rasooli akram sasams. Tahan wafadari kya gai? Azmat kya? Mohabbat tamsi. Hakin, bega chasin, mamun chu. Yes, parwardigar di kya kemi gachas. Kya, fanayyat kya? Fanayyat. Hadrat jami farmao. Buwadar kasera, bahalam khayale. وہ ہر کسرا با عالم خیال مرادر جہاں خوش خیال محمد مرادر جہاں خوش خیال محمد فرمون پرت کا انسان جو دنیا اس میں ڈبیو مت کا تان کا تان خیال اس کا تم چھ تم خیال غلب مرادر جہاں خوش خیال محمد فرمون شا کے خیال کیا خیال رسول اکرم صلی اللہ علیہ وسلم تے تم ڈبیو مت کیا رسول عاشقین کیا محمد بود بادشاہ حقیقی ہما پادشاہ غلام محمد بادشاہ شاہ کئی کیا سکو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم باگ اگر بادشاہ کیوں میں غلام ہم کیا گئے فرم ولی رسول ہی ولی ائمت المسلمین امیر المومنین مسلمان حکام تینز وفاداری کریں کیا ولی عامتہم عام مسلمان عام یمن سے وفاداری کریں یمن نے دوخ دن کی ڈبلیکیٹ نہ کنن کی ظلم نہ کرن کی کنشن حق نہ کھون کی یہ فرمو یا ای الذین آمنوا بقلوا فی السلم کاف ایمان والے مکمل چ اسلام اس مس ولا تتبعوا خطوات الشیطان شیطان اس پد پد مپکیو کیج انه لکم عدو مبین خطرناک دشمن ہند اللہ تبارک تعالی دین انہی دوز عمل کرن توفیق مقصد واقع اللہ